یک ایران ءِ دمگے نام پنوچک۔ گیشتر وھدے کہ مردم گپ جنن کہ اے بازار کوہنیں بازارے، یعنی 5000 سال چہ زیادہ اے بازارے، گڑا اشی آثار ما وت گندگا ہاں کہ اے چونیں آثار بوتگاں، نشانی چی بوتگاں۔ اشانی توکا لہتیں قبر من شمارا پیش دارگا نوں، ہما قبراں کہ یعنی دیم رودراتک و یعنی قبلہ نیمگا اے کل کتگاں۔ یک قبرے ایشیں۔ جسٹ اتاں، اے من خیالا ہما آثار قدیمہ والا اتاں۔ اے اتک اتاں، گڑا اے شتاں مارا ہما چیرا چہ بازارا چیر یا ڈگارے استیں، آئی ءَ ما گوشیں سہرانی جمپ یا جمپ۔ اے درست لوگ بوتگاں، پنوچ دی توکا کوہانی سرا۔ حاجی، حاجی ہمیش مرچی داسے تیز کنگانے وتی لوگ اشاں۔ ادا پد راج شی کشت و کشار۔ السلام علیکم گل راج، شما ہر جگہ ہر دمگے وش و شادان باتے۔ سکتی سوری شما ہچبر مگندات۔ اے نیلی آسمان جمبر میگ شما سرا ہر وھدا ساہگ بات۔ شما ہرچ وقت بہارانی تہا باتے۔ گل راج، شما اے جاگہ گندگانے کجام جاگہ اے؟ مرچی ما روگانا یک دمگے ءَ۔ آ دمگ ءَ ما چے واسطہ روگانا؟ انشاءاللہ ما دمگ ءَ سر بیں، شمارا آ دمگ ءَ پیش داریں۔ کہ گڑا آخری ءَ مئے ولاگ پورے چارتا، نوں سبسکرائب بجنتے، لائک بجنے، کمنٹس بجنے، مئے ولاگ ای پورا ایں کہ ما ای ایریا کہ شمارا پیش داشتاں، چون لگتاں، الم وتی راہ بدیے۔ شما فی الحال چاراں بے۔ اچھا گل راج، ما نوں ہمے اتکگیں، اے کہ من جاگہ شمارا پیش دارگا نوں، اے ہما ڈگار ایں کہ ادا یعنی تو رودراتکی گپا بجنے، اے کوک کے درمیان ایں، اور اے دیما کہ تو مغرب نیمگا گپا بجنے، اے پنودی درمیان ایں یک ڈگارے۔ اے ڈگارا ہما مردم کہ بوتگاں پیش و گیشا، اے ڈگار نام کتا درتکین۔ درتکین چے واسطہ اے کتا، اے متعلقہ اگاں حاجی سرپدیں، حاجی جست کنیں، اگاں حاجی سرپد نہ ایں، گڑا ما شما دیما روان ایں، گڑا ہمے ڈگار متعلقہ ما جست کنیں کہ اے ڈگار نام درتکین چے واسطہ ایر کتا۔ چونیا ساری اگاں ما گپا بجنیں پیش و گیشے مردماں اے ڈگار تہا کشت و کشاری باز کتا اور ورگانی ٹیمبا۔ مرچاں زیادہ ببریں، کلیریں، باقی دگہ چیز تو نہ گندگانی سبزی۔ چو سبز ایں بلے یعنی آ حسابا کہ پیش و گیشا سبز بوتا، آ حسابا نہ ایں۔ شمارا کمو ما اے ڈگار ءِ ہما کہ ندارگ ایں، یعنی اے کوہ ءِ میان ایں، یا کوہ اے دیما ایں یا کوہ اے دیما ایں۔ دو کوہ ایں۔ دو کوہ ایں۔ اور دیما مغرب، اے مغرب کوہ شمارا پیش دارگا نوں، اور باقی یا کوہ ایشیں، اے واجہ شمال ءِ نیمگا ایں، اے شمال ءِ نیمگا ایں، یعنی گوریچان ءِ نیمگا ایں۔ باقی اے دیم ءَ مغرب ءِ نیمگا کوک ایں، اچیں رودراتکی نیمگا کوک، اے زربار ءِ نیمگ ایں، پدا ہا دیما یعنی تو روئے پدا گڑا پنودی دمگ کیت ایں۔ چالو ایں؟ ہاں۔ بند نہ کنے؟ ہاں، ہاں، کونا کنٹرا۔ اچھا، کم دیما اینگو کہ۔ اچھا، گل راج، ایشرا پیش دارگا نوں، اے ڈک کہ ایشرا یک نامے است۔ اچھا، ایشی نام سیمپور دمک۔ سیمپور عام طور باز مردم ایشرا پگ کاں، باز سیمپور کاں، ما بلے ایشرا پگ گوشاں، یعنی پگے دمک۔ اے پنودی راہ ایں، شارٹ کٹ راہ ایں۔ اے نوجوان شبینگی گپتا۔ تو برزا بستگ تے؟ تو چون جوڑے؟ ڈڈ برابر ایں۔ ہاں، دگہ نیستا؟ دگہ نیست ادا۔ اے مگس کانگ پھرانتے۔ مگس ماننگو پالانی۔ پنودی گئے؟ او۔ چی پجہ کرے؟ او۔ پجہ کرے یا؟ او۔ اجی تو پجہ کرے؟ او۔ ہاں، صحیح، زبردست۔ شر، شر۔ اچھا، ہم روان پنودی، اے پنودی راہ ایں، گونڈو کی ہم شارٹ کٹ راہ ایں۔ انشاءاللہ، وھدے کہ ما سر بیں۔ اے بازار پنودی، پنودی یعنی پنوچک، پنوچک یک ایران ءِ دمگے نام پنوچک۔ اے بازار شمئے چمانی دیما ما ساریا گوازینتا، یک بری پدا ما گوازینگانوں۔ ایشی لستیں تاریخی کہ لستیں گپ اتاں، اے مئے دیما نگوستگاں۔ لوٹیں کہ اے بازار ءِ کہ تاریخی گپ شمئے چمانی دیم پدا مشان بگوازینیں۔ یک جتائیں بیا اور دگہ مردمے کرا اے مرد گوشگانا کہ ما گپ جنیں کہ پنودی چیا واسطہ کوہنیں، چونیا دشت ءِ توکا کوہنیں بازارے، قدیمی بازارے۔ گڑا ما لستیں ثبوت، لستیں کہ ہما تاریخی چیز کہ ہستاں، گڑا ما راج ءِ دیما کارینیں۔ ما ہمے درگت ءَ گوشیں کہ اے بازار کوہنیں بازارے اور 5000 سال ءَ چہ کوہنتریں بازارے۔ اے بازار ءِ کہ ہمے آثار کہ ہستاں کوہنی ءِ یا کہ تاریخ ءِ درگت ءَ لستیں ہمے یک جتائیں چیزاں آہاں ما رنگ شمئے دیما گوازینیں۔ لستیں یعنی جتائیں علاقہانی ناماں، لستیں کوہانی سرا روئے، چونیں لوگ بوتگاں، چونیں بازار بوتا، مردم وتی زندارا چون گوازینتا، چون پدا وتی معاشا، یعنی زندارا معاش واسطہ وتارا چون مستحکم کتا داشتا، آنی گزر بسر کوان کوان چیزے گوما بوتگاں۔ نو ما شما پدا رونے ہمے چیزاں چارنے، پدا ہمے چیزاں کہ ما چاریں پیش داریں، پدا گڑا یک شریں زانتکاریں مردمے را جست کئیں کہ پنودی یا چونیا 5000 سالیں یا کہ چونیا کوہنیں۔ وھدے کہ ما ہمے چیزاں شما دیما کاریں، آ وت گواہ کناں، آ وت تاریخ ءَ را ثابت کناں کہ واقعی پنودی ہستیں یا کوہنیں بازارے۔ پنودی اے سے کوہ سرا مشتملیں بازارے، یعنی گوریچان بھی بازار، گوریچان بھی کوہ، مغربا بھی کوہ، اے زربار بھی کوہ، اور اے دیما کم کہ تو کائے دیم پہ رودرتکا کوہ تو نیستیں، بلے گوریچان و زربار نیمگا کوہ ہستاں۔ انوگیں گیشتریں کہ لوگ ہستاں، مردم ہستاں پنودی ءَ، اے شتگاں، لستیں تربتا شتا، لستیں گوادر و کراچی و کوئٹہ شتا، وتی زندارا گوازینگا ہمودا۔ انوگیں آسراتی کہ اسکول ہستیں، تنا یک مڈل اسکول ہستیں، یک جامع مسجد ہستیں، مسجد دو مسجد، یک پرائمری اسکول ہستیں، مڈل جنکوانی پرائمری اسکول۔ پنودی تا آجی آ واٹر سپلائی کہ من گندگاں پیش دارگانو، آئی چی پشت لوگ ہست نے؟ واٹر سپلائی چی پشت؟ نہ، نہ، آخری بازار۔ آخری بازار ہما ایں۔ مردمان جست کنے، آنگو روے جست کنے، مردم گوشگا من پنودیا نشتگاں، پنودیا مئے لوگ بوتگاں۔ تو پدا حیران بے، پنودی گونڈکیں جاگہ، اے گونڈکیں میتگے بوتا۔ اے میتگے توکا چنچو مردم نشتا، آباد بوتا۔ تو ادا ہوں کموکے حیران بے۔ اے نوکیں بازارے۔ انو چلگانے گیشتر مردم شتا، کمیں مردم ہستیں وتی زندہ گوازینگانا۔ اور باقی سبزہ زاری کہ شما گندگانے، اے انوگیں ہور و ہراج کے وجہ چے مردماں وتی ڈگارانا شومتا، یعنی ہما کڑب تومیں، ولے تومیں، گوارے، ماش کشتا۔ دعائیں کہ اے مردم محنت کتا، اے مردماں ڈگارانی توکا، ڈگارانی سرا اللہ تعالی اشانی ثمرہ آئی را بدنت کہ جاگہ ساریا ہوں آباد بوتا، دعائیں کہ پدا آباد بی بی۔ اے مردماں وتی بازار داشتا، اشانا شاباشیں، لک لک شاباشیں۔ اے ڈکالیا، اے واریا انگا نشتگاں وتی اے زمین ءِ گوما، یعنی وقتا گوازینگانا، دکا دیگانا۔ اشانا صد آفرین۔ گیشتریں مردماں کہ ہاں گنجائش بوتا، اللہ تعالی ہاں زر مال داتا، وتی لوگانا یعنی برتا و دگہ جاگہاں بستا، دگہ جاگہ زمین زرتا، نوں ہمودا آباداں۔ نوں اے جاگہ شمارا من پیش داشت۔ ما شمارا ونے ہمیں تاریخی چیز کہ ہستاں، تاریخی چیزاں شمارا پیش داریں۔ پدا گڑا یک مردمی ءِ کرا رونے، نوکیں مردمی ءَ را آ جتائیں مارا سرپدی داں، گڑا ہمائی ما شما گوشدارنے انشاءاللہ۔ راج شی کشت و کشاری کنگی۔ اے شما ڈگاریں؟ اے عزیز ڈگاریں۔ یک مردکارے ءَ۔ اے واجہ پنودی ءِ اے آخری حصہ ایں۔ ادا لوگ نہ بوتا، ادا مردماں کشت و کشاری کتا، شمارا نوں پیش داشت۔ اے انوں کشتا اور ورگے، اور ورگ کہ بوتا مردماں وتی ڈگاران کشتا۔ ماشاءاللہ تو انوگیں اور ورگا چہ پد یک سبزی، سبزہ زاری، یک گرینری تو گندے دا پنودی توکا 2026 ءَ۔ نوں ما اے ویلوگ ءَ رویں اودا ہم جاگہاں پیش داریں۔ پدا گڑا ما شما مردکارے جست کنن نے اے درگت ءَ۔ شمارا اے جاگہ پیش دارگا نا، اے ڈگار ءَ۔ اے شملی، شملی، شملی پنودی توکے، یعنی اے ڈگار ءِ نام ایں، اے شملی، شملی۔ پنودی توکے ڈگار ءِ نام شملی، اے شملی ءَ نوں ما شمارا پیش دارگا نوں۔ اے کوہ ءِ میان ءَ یک ڈگارے۔ نام واجہ اختر داد اللہ، من نشتگاں پنودی دشت ءَ۔ و ما وتی پرائمری چہ پنودی دشت ءَ پاس کتا و پدا ما اتکگاں تربت ءَ۔ تربت ءَ چہ ما اسکول ءَ چہ میٹرک کتا، پدا گورنمنٹ ڈگری کالج ءَ چہ بی ایس سی کتا، ایشی ءَ چہ پد گڑا ما شتگاں کراچی ءَ۔ کراچی ءَ جو است ما پدا ایکسٹرا ایجوکیشن لہتے کتا، لہتے وقت ءَ ما ہومیوپیتھی ونتا، پدا گڑا ما اتکگوں ادا۔ نوں پدا اوچو ما چوٹا موٹا ایں، واجہ مولشک ءِ دوران یا ما نیشنل پارٹی بنتا، ما کسانکیں سیاستے کتا، وتی یو سی ءِ چیئرمین بوتگاں، یو سی چیئرمین ءَ چہ رند پدا ما ہمے سیاسی پڑا گون بوتگاں تا کہ پدا مشرف ءِ دور اتکا، پدا ما نائب ناظم بوتگاں۔ پدا گڑا سیاسی ایکٹیویٹیز درو تتر پتر بوتگاں، تو درگون درگاں، نوں ما موجودہ وقتا، نوں خیر عمر ءِ بلاہیں یک حدے گوستا، گڑا ما نوں موجودہ وقتا دکانداری کنگا ہاں۔ و پنودی بابتا کہ سنگت اتکگاں، چیزے جست پرس کناں، نوں من گوشاں ما، خیر ما ہسٹری ہم کم کہ چہ ہسٹری چہ ہم تعلق داراں، و اے سلسلہ ءَ کہ اے ساری ءَ مردمان ءَ اشاں انٹرویو گپتا، چیزے، چیزے، چیزے پش کپتا، پرچا پنودی ءِ زیادہ مردم منتقل بوتگاں تربت ءَ، کہ حالات و واقعات انچو بوتگاں کہ مردم اود نشت کت نہ کتا، مائیگریٹ کتا تربت ءَ آتکگاں۔ اے سلسلہ ءَ چیزے کمی بیشی بوتا، کہ لہتے جاگہاں اے سنگت وزٹ کت نہ کتا، شت کت نہ کتا، اشانی بابت اشاں معلومات نہ بوتا۔ من وتی معلومات حد تک۔ نوں اللہ بزاں چی دروگ چی راست، وہ ہم ہسٹری ہاں چو گوشی، مئے بنودی ہے، او ہرچی کہ موجودہ چیزاں ہستنت و گندگ باں، ای بھی ہمے چیزے گواہی ءَ دیاں۔ مثال سر کوان ہمے چیزاں کہ گندگ باں، یعنی تو گوشت کت کنے، تو گوشت کت کنے کہ پنودی کی ہسٹری کہ ہستیں 5000 سالیں یا کہ 6000 سالیں، یعنی تو ہما کہ پروف ہستاں یا کہ ہما ٹائم کہ مردم اتکگاں ڈنے ملک یا کہ انگریز ای دمگ وزٹ کتا یا کہ تر و تاب کتا۔ ای وجہ بلے ای یک چکرے ما ہمود و پنودیا اتاں کہ لہتے یا انگریزی جنین یا او دگہ دو مردمی گون، یک ترجمانی گون تی، ای آرکیالوجسٹ اتاں، ای من خیالا ہما آثار قدیمہ والا اتاں۔ ای اتکتاں گڑا ای شتاں مارا ہما چیرا چہ بازار ءَ چیر یا ڈگارے ہستیں، آئی ءَ ما گوشیں سہرانی جمپ یا جمپے ماننے، آئی ءَ ما گوشیں سہرانی جمپ۔ ہاں۔ اچھا گل راج، اے سہریں جمپ اے، پنودی اے، اے ہما یعنی پیش و گیشا وھدے کہ مردم گپ جنن کہ اے بازار کوہنیں بازار، یعنی 5000 سال چہ زیادہ اے بازار اے۔ گڑا اشی آثار ما وت گندگا ہاں کہ اے چونیں آثار بوتگاں، نشانی چی بوتگاں۔ اشانی تو کلاس قبر من شمارا پیش دارگا نوں، ہما قبراں کہ یعنی دیم رودراتک و یعنی قبلہ نیمگا اے کل کتگاں۔ یک قبرے ایشیں شمارا پیش دارگا نوں۔ لستیں ایشاں اے مٹکانی ٹکر مکراں یک بلائیں بازارے بوتا۔ اے سہریں جمپ تو گو؟ ہاں، ہاں۔ سہریں جمپ سر یعنی آباد بوتا۔ اے لستیں مردماں گوشگاں کہ پٹتگاں، چارتگاں، آثار قدیمہ کہ والا اتکگاں، ڈن مردم انگریز اے قبرے پٹتگاں، بلے پدا واجہاں نیشتگاں کہ یعنی میتانی، انسانانی بے عزتی بھی شان نیشتگاں۔ ہمے تاریخ ءَ چہ ملی کہ ہا مردماں پدا گوشتگ کہ اے پنودی ءِ بازاریں، اے کوہنیں بازارے، ایشی ءَ را 5000 سال ءَ زیادہ یعنی کوہنیں بازارے۔ اے درست کہ اے جاگہ پیدارگان، اے مٹکئی، ہمے اے قبر بوتگاں، اے درست کہ شمارا من پیش دارگانوں۔ اے قبر بوتگاں۔ یا قبر ایشیں شمارا پیش دارگانوں۔ اے یعنی قبلہ نیمگ و رودراتک نیمگا اے قبر بوتا۔ یک ایشیں، یک شمارا اود پیش داشت، دگہ لستیں ہرچی ہستا، ہا بار گپتگاں۔ اے کلنڈیاں وقت کہ مردم اے ہمیں کلنڈیاں۔ مردمانی۔ اے۔ استعمال کتگیں مردماں۔ صحیح، صحیح۔ یک بلائیں یعنی بازارے بوتا، آبادی بوتا، اے سہریں جمپے سرا نشتگاں وتی زند ءَ را گوازینتا۔ اے لوگ بوتن کلو کپتگاں۔ اے سجا لوگ بوتگاں سہریں جمپ ءَ۔ اے کرونڈ۔ چے، چے، چے؟ چون چون سنگ بوتگاں۔ صحیح، صحیح۔ بنتگاں کشتگاں چوکا۔ چے کشیں دا بوتگ قبرے۔ یک قبرے بھی ایشیں۔ اے ہما وقتا بوتگ کپتگاں، اے چون بوتگاں باریں اللہ بزاں۔ صحیح، صحیح۔ اچھا۔ اچھا، اے بازار بوتگ۔ اے پورا ایں کہ یعنی مٹکاں شمار پیش درگانو، اے بازاری بوتا ٹیمبا۔ یک بلائیں بازاری بوتا، اے سوریں جمپے سرا نشتا، یعنی ہمے ٹکے سرا وتی زندارا گوازینتا۔ اے جاگہ وھدے کائے زیادہ مٹکے ٹکر مکر یعنی کپتگاں ترا ملاں۔ اودا یک قبرستانے کہ آ قبرستان مئے پت بھی گوشاں مئے ہوشے نہیں، یعنی مئے پتے عمر 90 سال بوتا، منی پتے واجہ حاجی ابتان ءِ، ایشانی عمر 90 سال بوتا، اے گوشاں اے قبرستان ایشی ءَ چہ بھی ساری ئے گی۔ اے قبرستان ایشی ءَ چہ بھی ساری ئے گی۔ اے سہرانی جمپ کہ بوتا، ادا بقاعدہ اوشو مردمانی کارگاہ بوتگاں، ادا مردماں سہر ءِ کاربار کتا، کہ پرچا آثار ہمے ڈولا ہاں۔ اے سجے وڈا تو میگا بہتر بس گولیں گولیں دائرہ در کے، اے دائرہ تو کا پورا مٹاں مٹ ادا ہما دراجیں دیز ءِ وڑیں نا، آ ہاں۔ گوشت سیپ کتگاں ایرام ادا۔ مٹ بلے یعنی؟ زمین ءَ، ہاں؟ مٹ؟ مٹی ہم گوشاں، بلے دیدی ہم گوشاں۔ کہ مطلب پرائینا۔ شن تو کنو اللہ بزاں چی مان بوتا، گواتا پدا شن چی شکل بگاڑینتا، اے سجیں وڈا میگا ہمشانی آثار تر گندگا کاں تو بتا چارتی۔ و ایشی ءَ باقاعدہ مئے پیرینا ما کسانی آوردی کہ اور بوتا، ما شتگیں ہمیں جمپا۔ ہمیں جمپا مردماں سہر باقاعدہ چتا۔ کپوتی، نیم سہر، گڈگی، ایشاں چتا، ایشی چہ ظاہر بی کہ ادا سہرے یا مردمانی بلائیں آبادی ادا بوتا، نشتہ بوتا کہ کوہ آدم اشانی قبرستان ہے۔ یہ قبرستان بھی سکیں پرانے نی۔ پدا ایشی چہ علاوہ آ کہ انگریز اتکے تاں، آہاں گڑا مارا گو کہ وجہ ای دیدک و مٹک شمے دوستی کہ ما چتگاں ای کلنڈی، ای 5000 سال ساری ہے گا۔ 5000 سال ساری ہے گا ای۔ ہاں، بالکل۔ ہاؤ۔ نو ای ایشیا چیز پدا مئے ہمیں ملکاں کہ ای ہمیں قبر کے پٹتگاں، قبر پٹوکاں، منی جند ڈگارے ہمیں سوران جمپے کرا، اشاں ہمیں قبر کے پٹتگاں، ما منع کتگاں، پدا نیشتگاں، ایشاں پٹتگاں، قبرانی سر قبلہ و رودرتک۔ پدا ای منی چمانی کہ منی وت جندا دیستگاں، جندا چارتگاں کہ قبرانی کرا مٹاں ای کسان کسان کی گولیں مٹکاں ایراں۔ دیزکاں، شن توکا سامان۔ سامان مان۔ او، باز سرمدان بوتگاں۔ سرمدان بوتگاں۔ او، لتی مہرگ اتاں، مہرگ اتاں۔ سہر اتاں، سہر اتاں۔ کسانکیں باز اشتر کے پوٹی بوتگاں۔ اشتر کے پوٹی۔ ای مئے، ای جو ڈنڈا ریڈیا درد کہ مننگا ما منے کتا پدا نیست پٹکا ای۔ دیرا ما بند کتا ای چیزاں۔ پر ای چیز درد کا۔ مہرگ وقتی گے۔ اور ہمیں تگردانی پاد۔ پاد، ہاں۔ تگردانی پاد بھی ہم درد۔ ایشی ءَ چہ ما اندازہ جنیں و ایشی ءَ مارا آ مردے روح ما گوشاں کہ 5000 سال ساری ہے۔ بعد بوتے، بوتے ماں بوتا۔ بوتا ماں بوتا۔ بوتا ماں بوتا، ہما گوکا ماں بوتا۔ باقاعدہ شر شر قیمت مردم بہا کتا آ وقت۔ نو ما ای بنیاد ءَ ما گوشیں کہ ایشی ءَ را آ گو ہماہانی بنیاد ءَ ما گوشیں کہ ای 5000 سال ساری ہے گا۔ آئی ءَ گو مارا انگا چہ تو مزید دیمترے لوٹی انگا۔ لوٹی، ہاں۔ دیمترے لوٹی۔ گڑا ابرے اتکے تن کہ ما ایشی ءَ پٹے ما گڑا گو بھی پٹو کائی مکن۔ ما چو چیز مارے کو خبراں، خبرانی بھی حرمتی بھی۔ تو وقتی طور تو اکشے منا 4 کلدار فائدہ رسی۔ یہ برائے زمین نہ تو پٹے، قبرانی بے حرمتی کنے، اڈاں کشے، اڈ بقاعدہ ہما ڈولا ایرا۔ انسانانی بلے ساختا چی انچو معلوم بی کہ ای انسان چما چی ہیوی تر بوتگا۔ چما چی یعنی طاقتور تر بوتگا، و قد و کاٹا بھی چما چی مستر و تیار تر بوتگا۔ ایشی چی ہمیں ظاہر بی۔ ای بنیاد ما چر گوشی کہ پنودی او پدا ای کم کے دیم ترا رہے، تو بچا میں بازار ہے۔ بازار ہے، ای ڈگار چی ودے میں بازار ہے۔ بازار آ تو ہمیں اندازہ بھی جا کہ میں کرا جاگے کرتے سندھا تھی۔ اچھا گل راج، انو ما پنودی ءِ اے ہما جاگہ کہ رستگیں، ایشی ءَ سنداتی، سنداتی کوہ، اے سنداتی کوہ ایں پنودی ءِ۔ اچھا، کہ سورے جوپا کہ ہمیں ہمیش تاں، اے مردم بھی اچھا ہمیں وڑا لوگاں تو، ہمیں وڑا کلندی کپتگاں تو۔ اچھا۔ اچھا، کلندی کوہ ہم بھی اچھا۔ ایشا کو سنگا بستگاں۔ اے لوگاں گوں دندا شما پیش دارگا نا۔ یعنی ادا پیش گیشے مردماں اے کوہ سرا وتی لوگاں نہ کتا۔ ادا لوگ بستا۔ اے سنگ پیش دارگ بوگا نا یا کہ ادا بھی کلنڈی ہستے، انچو کہ سوریں کوہ سرا کلنڈی ہستا۔ اے سنداتی کوہ سرا بھی بازار بوتا۔ کلنڈی ہستا و ادا ہم بازاری بوتا۔ پیش و گیش یعنی ہما ٹیم با۔ صحیح۔ پنودی بازار ہے، اے زیبار نیمگا ہیں، اے سندتی کوہ۔ باقی یا ڈگار ایشیں، اے ڈگار ہے۔ پدا اے ڈگار ہے ہا دیما لستیں لوگاں کوہ سرا۔ شمارا ہا لوگاں بھی پیش داریں۔ اگاں مو گپ جنی بازار ہمیں پنودی گا۔ پنودے بازار ادا چہ کمو گوریچان ایں۔ اے پوریں ایریا ہا، اے کہ سنگاں بستگاں، اے بازارے بوتا ادا۔ لوگ بوتگاں مردمانی۔ پیش و گیشا، یعنی اسلام چہ ساری ہی بازار بوتا۔ اسلام آو۔ یا کاشتے کاشا۔ سنگ۔ اے سنگ کاشتے کا سنگ یا۔ کاشتے کا مردم بھائی، ہمیں وڑا ندر ہمیں وڑا بستگا۔ صحیح، صحیح، زبردست۔ سنگ بوتگا۔ مردم سر۔ اے پدا ہمے کلندی کہ اودا کپتے اتاں، ادا بھی ہمیشہ۔ ہاں، یعنی پنودے توکا ایوں سنداتی یک بلائیں بازاری بوتا، پیش و گیشا، اور یکے سہریں جمپ، آؤں پیش و گیشا بازاری بوتا۔ مردم کہ نشتگاں زیادہ آ ٹیم ءَ، اے ہما سائیڈ ءَ نشتگاں، لستیں آ سائیڈ ءَ، لستیں ادا سنداتیاں نشتگاں، لستیں پدا اے کوہ ءِ سرا ہوں لستیں لوگ ہستاں۔ اے دیما کپگانے دست راستیں نیمگا، شمارا ایشی بھی پیش داریں۔ تو ہمے وجہ کہ گوشاں کہ پنودی ءِ گپا بجناں دشت ءِ توکا، گڑا اے بازار دشت ءِ یک کوہنیں قدیمی بازارے۔ ایشی ءِ آثار بھی گندگ ءَ مارا پیداک آں، نشانی بھی ہستاں۔ اے چیز وا یعنی ثابت کناں کہ بازار کوہنیں بازارے، قدیمی بازارے۔ اے گواہی ءَ اے چیز وت دیگانا کہ لستی چیزاں۔ اے پدا اے دیما اے کوہ، اے کوہ سرا بھی لوگ بوتگاں۔ انو اے ڈگار ما ڈگار تہا روگانو۔ ماشاءاللہ، اورا انو واجہ اے کشت و کشاری کتا، ڈگارا شومتا، تو مارا چنڈتا۔ ہاں؟ اے ہم بازارے بوتا، یکے۔ ادا ہم مردماں وتی گساناں بستا، کوہ سرا، سنگیگا، وتی زندارا گوازینتا۔ اے کہ دمگ ہستیں، زیادہ کوہ، کوہی علاقہ اے، کوہ دمگیں۔ پنودے بازار انوگیں، ساری کوہنا اگاں گپا بجناں، پنودے مردم ساری ءَ کوہانی سرا نشتا، وتی کوہانی سرا لوگانا بستا گوازینتا۔ اچھا، اے وقت کلنڈی اچھا رے۔ ادا ہوں کلنڈی لستیں کپتا، بلے کہ سہریں جمپا کہ روئے، اود گیشتر کلنڈی کپتا۔ اے بازار بوتے سجے دے اچھا۔ اے پوریں لوگ بوتگاں۔ یعنی بستگاں اے کوہانی سرا۔ ہاں، کوہ سرا دگہ برو۔ صحیح، زبردست۔ اچھا، ادھر رد دات کا سنگا، اچھا۔ ہاں۔ صحیح، صحیح۔ اچھا، گل راج، یک کوہ ایشیں، ایشی سرا ہم مردم نشتگاں، آ ٹیمبا کوہ سرا آباد بوتگاں۔ وتی لوگانا بستا، بازار بوتا آ ٹیمبا۔ اے لوگاں یا شریں مستری بوتگاں اچھا۔ ادا شما لوگاں پیش دارگانو۔ چون بستگاں؟ اے ماشاءاللہ چون شا ڈیزائن کتگاں۔ چون بستگاں جا؟ اے کوہ، کوہ سرے لوگاں۔ چون؟ وقتا شی مستری نے بوتن دے؟ مستری بوتا۔ چون؟ چے کتگاں؟ کوہ لوگ کسا۔ اے پہ جانشودی بوتا۔ جی۔ جانشودی بوتا بلے۔ سجا لوگاں۔ اے بلڈنگ بوتا نہ آ رہے ہیں۔ اے سجا لوگاں گل راج۔ اچھا، سنگا چا چون رد داتگاں۔ اے کوہانی سرا۔ ادا بھی ہم پوری جو گوڑ اچھا کلنڈیاں تو، زیادہ ہیں تو۔ ادا بھی کلنڈی ہستے، ہاں۔ صحیح، صحیح۔ ادا کہ جہلا برو چہ لوگاں۔ ہاں، صحیح۔ چنداتی کناں۔ ہاں۔ ما کوہ سرا۔ تو اودا مئے بچکاں ہمے جاگہ پٹتگاں، اودا باقاعدہ چار کونا لوگ سنگ سرا، ربد سرا چو بنداں کتگاں۔ سیمنٹ ءِ وقت نہ بوتا، ہمے ہاک و سنگ بوتگاں نا، اے بنداں کتگاں، بنداں کتگاں، بنداں کتگاں، باقاعدہ لوگ شکلاں، یکے نے باز۔ نہ، اے سندات کانتے، سنداتی کانتے، ہاں۔ بس سندات ہمشی کہ سند رد داتگاں۔ باز چوشی، باز دگہ نام مانی نام اے وجہ ہمے، مانی دنتے۔ اچھا، اے ایشیا، اچھا، ما کمکی حوالے زوریں، کہ نسیم الفت یک لکاری اشکو ہستے۔ نو آ ہسٹری آ گوشی، آ بلے شارٹ شوٹ کنتے، بلے آ گوشگا بچہ مے ڈگا، مے بازار تو اسپیشلی بچار، مے بازار جو زمینانی نام آ، ہمیں کہ ما کاشتکاری کرنے، مطلب اسی کہ واجہ ملا یعقوب بیگا، واجہ حاجی بوتا، یا کہ میگاں، دگہ آدگہ مردمانی گاں۔ ما و خیر ہمیں ای بازارا و درو ہمیں یکے فیملی مردم بوتگاں، یکے خاندان مردم بوتگاں، تروزاتک و ناکوزاتک و پیرزاتک و بلوزاتک بوتگاں۔ بلے ای زمینانی کہ نام آ، ای زمینانی نام میچ کنن گو انڈیا ءِ صوبہانی نام آ۔ اچھا، اچھا۔ انڈیا ءِ صوبہ نام آ۔ تو ایشی تو بچا گجرات۔ گجرات، جی، ہاں۔ گجرات، گجرات۔ گجرات ءِ ڈگار، پنودی ءِ توک گجرات ءِ ڈگار۔ پرچہ گجرات ایں؟ چر گجرات چیا گوشاں؟ ادے مردم انو کجا شتگاں یا کہ آ ٹیم با کجا شتگاں؟ پرچہ گجرات ءِ نام ایر کتا؟ من جست پرس کناں۔ گجرات و انڈیا ءِ صوبہ ای بقاعدہ اودا۔ بالکل جی ہاں۔ ہاں، ای برودا اے، احمد آباد اے، جی ہاں۔ ای درو گجرات صوبہ ای گا۔ جی ہاں۔ سرپد بوتے۔ ای جا مے ڈگار نام گجرات اے۔ اچھا، آ کم کہ دیمترا رہے، پر اودا دیول اے۔ نہ اے تو۔ تہنا یا۔ آپ ہوا ما گونا۔ تو نماز جمعہ کدی چتے بارے نماز ارے وڑا؟ ما یک۔ ہاں؟ پدا پسند چٹے بکارے دا؟ پسند ہم دکن گونڈو نیم کے آبدار بران گرما۔ ہاں؟ گونڈو کا نیم کے۔ چے گونڈو کا وڑا؟ گونڈو یک کا، ہاں۔ ہاں؟ یک جگہ تو رو لوگ۔ وہی ملا کشت گئی۔ ای ہے، بوتے جی۔ ہاں۔ برچی وشبو۔ جگہ سے تی پسند وارتے ہیں۔ ای لمبا نسیم نہیں کشت کم ہو۔ اے تو کشتگاں؟ اے نسیم کشتگاں۔ نسیم، اچھا۔ نہیں، ایشی آئی پرواہ نہیں، ادھر اس سے پرواہ نہیں سکتا۔ لال بس ڈاکٹر کے پاس آؤ کشتگاں، یہ جاگہ نہ کشتی دا۔ گارے پیسرا۔ کہ برتا تو بلکہ نوی تو موسم لیوار ہے۔ برتا تو برتا بھی تھی وہ۔ پاس باز ہاں، چچا با؟ بس وہی بم 50، 55، 60 نا۔ کئی پسند ہے؟ یہ وجہ آدمی نا۔ ہاں۔ وہ مات نادلے کا لسٹ کر دینا، آج بولتا ہے۔ دیکھیں۔ محمد وکیل ہے۔ دوسرا سے۔ ارے، تو گھر دے اترا۔ ما ماسٹر کرے کنتا ہے۔ ہاں۔ 20,000 کلدار مائی تو کنتا۔ ہاں۔ 20,000 نا مائی۔ ہاں۔ مست ہے وہ۔ ہاں، مست ہے ادھر۔ مست ہے نا، آئیے۔ ہاں۔ ہاں۔ دیول، دیول کراچی ءَ بھی جاگہ است، سوجر بازار ءَ بلکہ شما زانے۔ سوجر بازار ءَ چی کہ گودے چرچی است ہمدا۔ ہاں۔ یہ چرچ ءِ ایریا را گوشاں دیول۔ اچھا۔ انڈیا بھی آتے ہیں دیول۔ دیول۔ انڈیا و باقاعدہ قوم قبیلے نام ہے، مطلب دیول۔ دھرمندر ہے، جی ہاں۔ دھرمندر ہے، سنی ہو۔ چکا، بوب دیول ہے، سنی دیول ہے، ایشاں ای باقاعدہ دیول، دیول جاگے بھی است ہیں۔ انڈیا باقاعدہ ہاں، است ہیں، اچھا، جاگے اچھا، نام ہے۔ صحیح۔ ایشاں بھی، ایشانی باقاعدہ نام دیما ایز اے تخلص بارے چی لکھتا، بلے دیول لکھتا۔ بوب دیول، سنی دیول است ہیں۔ نو مئے لہتی جاگہ وڈکیں۔ وڈک۔ نام کم کی چو پدا بگاڑینتگ۔ ہاں، ہاں، لہتی نام بگڑتا۔ وڈکیں، شملی۔ شملی۔ شملی باقاعدہ۔ شمارا اے جاگہ پیش دارگا نا، اے ڈگارا۔ اے شملی، شملی۔ شملی پنودی توکے، یعنی یہ ڈگار نام ہے، اے شملی، شملی۔ پنودی توکے ڈگار نام شملی، اے شملی آ نو شمارا پیش دارگا نو۔ اے کوہ میان ہے یک ڈگارے۔ اے یک بندے بستہ، بند اے دیما اوں کشت و کشاری بوتا آ ٹیمبا، اور آ دیما بھی کشت و کشاری کتا۔ اجی اے انگو کشت و کشاری کتا ہو؟ اے دیما کشت و کشاری کتا؟ اگاں آ دیما کتا؟ چہ ادا اوں کشتگی۔ اچھا، شمارا ڈگار اے بندے آ دیما پیش دارگانو۔ اے جاگہ کہ شمارا پیش دارگ بوگانے، اے شملی ہیں، ماشاءاللہ، انو لستیں کڑاب ما گندگانو، کشت و کشاری کتا۔ اے ہمے کہ ہور و ہرگ بوتا، ہور و ہرگ آپ انگا اے اوشتاتا ادا کابیل توکا آپ اوشتاتا۔ اے کموچن اور بوتا سبزہ زاری، سبزی مارا اے جاگہ شملیا گندگ پیداکیں۔ اے کابیل ڈگارے، چہ آپ کمو انگا ما اوریگیں، باقی اے ڈگار ایشیں۔ ماشاءاللہ۔ اے ڈگارے ایشی۔ گوہاریں، ماسیں۔ ادا چہ پیش گیشیں مردماں یعنی اے گوہارے۔ اور ورگے سرا۔ گوہارے۔ اے چہ شد واجہ توم چنڈتا۔ گوہارے۔ اے گوارے کشتگی۔ اے ماشے۔ اے ماش ادا کشتگی، گوار بھی کشتگی، اے ماش کڑب ادا۔ بھی۔ کڑب بھی کشتگی۔ یکیں ڈگار تہا۔ اے والے۔ سے چار پانچ چیزی کشتا۔ اے والے۔ اے ماشاءاللہ، اے والے۔ صحیح، صحیح، زبردست۔ اے لینا کشتگ انت۔ ہاں۔ اے انچو کہ کلانچ مردماں ہور ورگے سرا کشت و کشاری کتا پیش و گیشا۔ دشت یعنی لستیں دمگاں کشت و کشاری کتا ہورے سرا پیش و گیشیں مردماں۔ ماشاءاللہ انو کہ ہور یعنی مئے دمگا سک باز بوتا تو واجہاں وتی ڈگارانا شومتا۔ یعنی تومارا یعنی کڑبے، باقی کہ ولاں، گواراں، اے کشتگاں توم، اے ماشاءاللہ رودگانا۔ دعا انت کہ اے سرسبز و شاداب بہ باتاں کہ مردا محنت کتا، اے محنت ء ہمے ثمرات بہ ملاں۔ ٹریکٹری آرتگی، جاگہ را وتی ڈگارا شومتگی۔ کلیر پل۔ اے کلیر یا کلیر پل ٹیم کلیر ہے۔ کلیر پل جتا۔ ادا کلیر پل جتا۔ پیش و گیشا کہ اسکول ما وانگا بوتگاں، اسکول دیما کلیری بوتا، کلیر کہ پوکتا بوتا، بچکاں سجتا و وارتا و سستا و اے ہما کوہنیں یاد مارا تازہ کنائینگانے۔ اے پنودی ء اے ڈگارانی کشت و کشاری و سبزی و درچکانی زیبائی و کوہانی وتی یک جلوہ ناکی و ندارگے۔ یعنی اے ڈگارا کہ ما شمارا پیش دارگانوں، اے شملی ڈگارے، ایشی یک تاریخے ہستیں، تاریخ متعلق من جست و پرس کنی واجہ را، یکیا آ چی پسو داں۔ شمارا کمو اے ڈگاراں، اے جاگہاں کمو تاریخی پنودی ہستاں۔ ساری شمارا ما پیش داشتگاں، بلے لستیں سرپدی مارا آ ٹائما نہ بوتا۔ یک لستیں جتاہیں معلوماتاں تاریخی اے پنودی ء ہسٹری ء یک تاریخی حوالہ ء انشاءاللہ ما کوشش کنیں کہ آئی ء جست پرس کنیں اور کپوچم۔ چے؟ کپوچم۔ کپوت چم؟ ہاں۔ صحیح، کپوت چم میں، ہاں۔ شما وقت تو سیاہی کتگاں، بناتگاں، لکھتگاں۔ آہا۔ ہاں، کپوچم۔ ہاں، صحیح۔ سیاہی بناتا۔ لوہ سرے؟ نہ، آوڑے قلم کاپی سرے۔ کاپی سرے، ہاں، ہاں۔ سیاہی بوتگاں۔ سیاہی بناتا۔ وش کتگاں؟ او، وش کتگاں، پدا شر ما گراستگاں۔ گراستگاں، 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 نو سیاہی بناتگاں مائی۔ اچھا، صحیح۔ یعنی اے کپوت چم اے درچکے واجہ گوشگانی کہ ما اے سچتگاں، برتگاں، پدا خشک کتگاں، پدا یعنی چومتگاں گڑا؟ گراستگاں۔ گراستگاں۔ اچھا، ہمچو گراد۔ اچھا۔ اگر چار گلاس آپ کنے، آہو۔ تقریباً پدا نیم گلاس آپ بچی۔ پدا نیم گلاس آپ بچی۔ جی، جی، ہاں۔ صحیح۔ ہمے طریقہ نو شام پدا ہمے وڑا سیاہی کتگاں، پدا ما ہمے کاپیاں سر لکھتگاں۔ ہاں۔ وتی زر بچت واسطہ چی۔ گڑا پنودی گیشتر مردم انچو کتا؟ انچو کتگاں۔ صحیح، زبردست۔ لکھتگاں ماشاءاللہ۔ بلے تو چو اشکتگ کہ آ دمگاں یا کہ دشت آ ایریا مردماں اے وڑیں کار کتگ و نہ زانتگی، نہ زانتگی، تنا پنودی۔ مارے استاد مارا گوشتاں۔ استاد کجا گا؟ استاد ہمدا تربت ء گا۔ تربت ء گا، ہاں۔ گڑا اتکگ آئی ء گوشی کہ بیا ایشی ء گندے، ایشی واسطہ شریں، ہم سیاہی بنش گرادی طریقہ۔ اگر چار گلاس آپ مان کتگاں، نیم گلاس آپ بچتا آخریا۔ ہاں، اچھا، اچھا۔ شر گراستگاں، گراستگاں، نوں پالاتگاں، برابر کتگاں، نوں پدا اے کتگاں۔ صحیح، زبردست، زبردست۔ کپوت چم ایشی نا؟ ہمیش کپوت چم۔ صحیح، صحیح، زبردست۔ اے شمارا پیش دارگانو، حاجی ءَ شمارا متعلق ہستیں گپ و رپ جا۔ اے کہ یعنی کائے، اے پسے بھی وراں، کپوت چم ایں۔ ایشی ءَ چی کتگ حاجی ءَ ہستیں گپ جا شمارا پدا انشاءاللہ۔ دا صوبہ ءِ نام ایں۔ ہاں۔ انڈیا ءِ بلائیں جاگے نام ایں۔ شملی۔ ہمے شملہ۔ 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 شملی، شملہ۔ اے، جی ہاں۔ چیا کمکے چو بگاڑ اتکا۔ بگاڑ اتکا، جی ہاں۔ بلوچ، بالوس و اے چو مردم پدا آخری شکل آورتگا۔ جی ہاں۔ اے ہمیشی۔ کلانچی ءَ کراچی شکل آورتا۔ اے نام انچو بگڑتگا، باقی سی چیز ہما۔ بالکل، اگر تو بچارے، اے مئے چما ساری آ ٹیم کہ برصغیر پاک ہند ءِ وقت بوتا، چہ آ ٹیم مختلفیں گورنمنٹی بوتا، مسلمانانی، انگریزانی، او اے برصغیر سرا، اے پٹی سرا نا۔ آ ٹیم با یہ برے مغلانی دور بوتا، پدا جو استیں چنانی اے، چی ایں، شمے انگریزانی دور بوتا۔ انگریزانی، اے وقت بدل بیاں بوتگا، اے سسٹم مڈل بدل، اے مردم پدا مائگریٹ بوتگا۔ مئے مشین مطابق مئے ادا زیادہ ہندوانی آبادی بوتا، ادا زیادہ ہندوستان مردم ادا نشتہ پدا۔ چون انگا مئے ریلیشن شپ ہستیں گوں گجرات ءَ، انڈیا ءَ، کہ پرچہ مئے مردم مائگریٹ بوتگ، شتگاں برودا۔ ہاں، گجرات ءَ۔ انگا مئے فیملی مردم ہست۔ ہست۔ منی پت ءِ دو ناکو ہم اودا، ہاں، ترو ہم اودا، انڈیا۔ یکی اتکہ گل محمد نامینی، باقی ولی محمد و علی محمد دوئیں ہما مرا۔ ہاں، مرتاں، بارے زندگ بوتاں، چون بوتاں۔ ای ہست۔ ایشی ءَ چہ ظاہر بی کہ مئے ہسٹری ای ڈولا گوشی کہ مئے پنودی ای کر و کش بازاراں چہ، یعنی پرانا تریں بازارے۔ صحیح، صحیح۔ کوہ کے مسئلہ، کرک کے، ڈنڈارے، شکرو بل، شکرو بل مئے پدا پارٹ یا، یک حصہ یا، ہمیں قوم یک حصہ یا۔ شکرو، ہاں۔ شکرو، شکرو درست سرازیانی آبادی۔ جی ہاں۔ لہتے مردم مائگریٹ بوتا۔ پنودی مردم تو شتگاں اودا۔ اودا شتگاں۔ ہاں۔ سمجھتا بوتا، خانہ بدوش بوتا۔ صحیح۔ آ ٹائم ذریعہ معاش نہ بوتا دگہ۔ مخلوق تا چہ ہما جاگہ کم کچھ سیب تر بوتا، مال چراگ جا بوتا، مردم ہما اودا شتگاں۔ اچھا، یعنی پنودی مردم شکروا شتگاں۔ شکروا شتگاں۔ ہاں۔ شکروا مردمانی، شکروا مردم درو مئے وتی ہما کسو عزیزاں، یعنی یہ سائیں بازار بلے بھی، بلے وھدی کے ہاں، وھدی بلے جی ہاں۔ وھدی بلے جی ہاں۔ ہاں۔ وھدی بلے مردم ریلیٹڈ انگو پنودیا گو، اور شکروے مردم بو ریلیٹڈ انگو پنودیا گو۔ ہاں، کہ پنودیا شانی پیروک بلوک درو یکینا، یکیں مردم تقسیم بوتگ۔ مطلب چی کہ انی مانا تربتا نشتگا، جی ہاں۔ براتا پنودیا نشتگا۔ بالکل، بالکل، ہاں۔ ای وقت وقت سرا شتگاں۔ نوں مکہ آ دگہ رہیتی پدا۔ مکہ دگراں، جی ہاں۔ مکہ مردم دگراں۔ صحیح۔ کوہ کے مردم چیزی رشتہ داری کنن گو، بلے کوہ کے مردم میجارٹی۔ واجہ گپ دبا، واجہ جامع کا آیا کہ محمد آگو کہ ما پرانا ترین بازار، اے بارہ یا اے گپ جتا۔ ہاں۔ تو چی شی بارے چیا؟ من واجہ محمد خیر، مئے واسطہ قابل احترام ہے، عمرا چی بھی مستریں، چما زانتکار تریں بھی، ہاں۔ بلے مئے ہسٹری مطابق، مئے وانگ و زانگ ہے، ہاں۔ سرپدی مطابق، یعنی پنودی درستاں پرانا تریں۔ و پنودی درستاں پرانا تریں، و پنودی ما آگا پنوش، مطلب یہ نہیں کہ ما پنودی ءَ را بچن کناں، پنودی ءِ دگہ لہتی خوبی بوتگ نا۔ پنودی ءَ اے مئے گوتی یادا چہ ساری، بلکہ مئے گوتی یادا تک، اے تو من تو پیداک بوتگے، ہاں۔ کہ تو بچا ایک سجیں ڈنڈارے، کرککے، مکے، ہاں۔ او کوکے، شکروے، بلے، نکادیو کے بوتا۔ مئے پیرو بوتا، پیرو عیسیٰ بوتا۔ ہاں۔ اے نکاح دیوک بھی ہمیں بوتگا، جنازہ دیوک بھی ہمیں بوتگا۔ ہاں۔ و پدا اشیا چہ رند۔ ہاں۔ اشیا مئے لہتی اگاں مطلب چی ہسٹری شکلا موجود نہ، بلے گپانی صورتا موجود ہے کہ ما پرانا تریں۔ صحیح۔ و مئے اسکول 1952 بنتا۔ مکا اسکول نہ بوتا۔ بجے گپ جنگا نے ظاہر آن گراؤنڈ ہست بوتگانا، مثال کوہ نام گرگانے، ہمیں کہ مردم بوتگاں، کال کتگاں، یک ساری دیم انگو کتا، یک دیم آنگو کتا، ہاں۔ جسامت حوالہ آنی قدم مستر بوتا، مارشی بستر ہم بوتگاں، ہاں۔ آنی عمر بھی زیادہ بوتا۔ ہاں۔ و دیگہ تو پنودی کوہانی سرا تو آ لوگاں گندے، آ ہوں یک ثبوت ایں کہ یعنی ادا یک کوہنیں آبادی بوتا کہ ادا وتی زندگی گوازینتا۔ ہاں۔ نہ، میں کہ ہستاں، ہستاں، جی، موجود ہاں۔ ہاں۔ مطلب سی تو ما کہ واجہ گوشی صحیح ہے، ما واجہ را منی واسطہ قابل احترام ہے، جی ہاں۔ بلے واجہ بگو تو ما کہ یا پرانے جاگے شواز کن بدے کہ ادا مردم کل بوتا۔ بالکل۔ قبرستانی پٹک بوتا۔ ہاں، صحیح ہے۔ سرپد بوتا۔ یا مردمی قبرستانی پرانے پٹتا دستا کہ بھئی یہ مردم اگہ میں نال جانا گوستا، بلے شے مانیش کتا کہ مکا ای قبرستان بوتا۔ بلے پنو دیا ہوا ای موجود ہے۔ ہاں، موجود ہے۔ بالکل، بالکل۔ ای موجود ہستا، مردم پٹگا، مردم گرفتار بوتا، مردم جیلا شتگا، باقاعدہ چنی حقیقت ہستی۔ ای ڈنگر قبرستان تو میں مردم گرگ نہ بوتا۔ گرگ بوتا۔ نہ برت جیل نہ کتا؟ مطلب چی، مئے ثبوت ہمیشہ۔ ہمیشہ جی، کہ پدا مردمانی بچا ما شما کہ نبی کریم وقت کہ اتکا، بچا آ ٹائم مردم گڑا چوشکائی کل نہ کتگا۔ گڑا چوشکائی کل کتگا۔ واجہ محمد گپ صحیح ہے، بلے ما ایز اے پروف گوشگا ہیں۔ ہاں۔ مئے کرا قبر رودراتک و قبلہ استاں۔ قبلہ استاں۔ اور کہ میں اسلام اتکا، اسلام پورے دنیا سرا غلبہ بوتا، اسلام رندا ایشی کہ انتشار شکار بوتا، رندا مطلب ایشی کہ لہتی بت پرست بوتا۔ لہتی بت پرست بوتا، منافق بوتا، چیز بوتا، پدا آ ٹائما حضرت عمر نبی صلی اللہ علیہ وسلم دورانا وا اسلام برابر بوتا نا۔ نو پدا رندا گڑا مریض، پدا قبلہ رودرا، ما خیر عالم دین وارو لینے، بلے پدا گڑا سجے مردم قبلہ رودرا مچے، چی گوریچو، مشین بوتگا نا؟ زربار۔ زربار بوتگا۔ رندا پدا قبر چوکسا نہ کتا۔ ایشی میں آثار گوشاں کہ ما سک پرانا ہی نہیں۔ بالکل، بالکل۔ دومی با، پدا ایشی چی رند 60 عشرہ میں کرا دو باقاعدہ میں علم دوستی پدا یہ بوتا کہ میں دو باقاعدہ مطلب سے یک مفتی یا عالمی دیوبندی ہندوستان آ چی شونتا اتکگ۔ یک گل محمد نا کتاب یا استا گل محمد، یہ بھی پنو دیگیں گل محمد دشتی گنتے کہ یہ کتاب ایرا واجہ مفتی شامل کر ایرا۔ واجہ مولا محمد کتاب بدے، کتاب پارسی لکھتے ایشیا۔ پارسی لکھتے، زانے نا؟ انگا مطلب ای مردم میں منظر عام بوتگا۔ یہ واجہ مولوی محمد آدم بوتا، یکی واجہ مولوی عبداللہ بوتا۔ عبداللہ بوتا۔ سب بوتا نا؟ تو اسے اشکتگا۔ یہ دوئیں مردم باقاعدہ مطلب سے مفتی و دیوبندی عالم بوتگا اتکگا۔ یہ دا عالم جند بوتا۔ جی ہاں۔ ادا پری ایریا نا؟ تربتانے بوتا۔ ہاں، تربتانے بوتا چشے عالم۔ میگا ہما ٹیما ونتا اتکگا۔ انگت دگہ دو بوتا، بلے آ خاندانی جنگ و جدالاں، جیڑہاں جنگ بوتگا۔ ہما دوئیں کہ شہید، ہما زیارت کوہ کرا آنی قبرستان۔ ابھی دوئیں عالم لالا عبدالرحمن گپ جندے۔ عالم و مفتی بوتگا، بلے آ جنگ بوتگا۔ دعوائی شکلا وتی اندرونی دعوائی بوتا ہے، ود موتی۔ یہ جنگ بوتگا۔ باقی یہ وڑ، یعنی میں تاریخ علم حوالہ بھی بچارے، او ای گل محمد، ای بالو گل بی بی ہمیشہ نے پید بوتا۔ ای بلو گل بی بی گل بی۔ بیتا، اوکے۔ واج مولا محمد، اوکے۔ گڑا اسی کتاب پیدا مارا۔ اسی اسلام میں کوئی کتاب میں کسا ندیاں بھی۔ اسی کتاب دستاں پارسی لکھتا ہو جا۔ پارسی لکھتا، پارسی لکھتے ہو۔ پارسی لکھتے کتاب ہوتے کہ یہ منی واسطہ ایرن کہ شما واسطہ کہ داشت تو کا عالم نبوتا بھی۔ اے مردہ کہ بوتگاں دے، مردماں اچو کل کتگاں۔ اچو کل کتگاں۔ اے ثبوت ایریں کہ اے مردم وقی اولی عالم کہ داشتہ بوتگاں، شان شتا دیوبندا وانتا اتکگاں۔ زبردست، زبردست۔ ای حوالہ ماکشو میں پنودی، ہاں چی باز پرانا تر ہے۔ صحیح، زبردست، او پنودی، ای اگاں دیرا تو بچارے، ای جاگہ و زمین و ڈگار و سسٹما تو بچارے، آ مردم زیادہ آئی مک بوتا یا کہ مطلب کڈان بوتا، کڈان بھی مائگریٹ، کڈان بھی رندا شتا، کڈان سجے کوکا بوتا۔ چو ما، چو من تو ہسٹری بے پٹیں گڑا ما وشی وجہ کوکے کلات بھی میں سرا دی یعنی بوتا۔ حقیقت ہے۔ سرا، سرا جے بوتا۔ سرپد بوتے، ای و رندا نو پدا جنگ و جدال، ای بلا ہسٹری، بلا تاریخی، پدا اسی کہ رندا دعویٰ بوتا، ای وادی کل، ای کل، ای کلات نواب صاحب گوما ٹسل بوتا۔ آٹھ نوار دے کلاتا، نتت کگا۔ نتت کگا۔ سرپد بوتے، ای بلا، ای دگہ ہسٹری۔ ای دگہ ہسٹری۔ ارے، ڈاکٹر، ای کہ پرنگی نام کناتے دشت بنو دے، ای کوہ سرا تیزے گی۔ ہاں؟ ای بارے چی بارے؟ ای بلے، ای بچا، ای ٹیما کہ یونائیٹڈ کنگڈم ءَ اے سجیں دنیا گران کتا، اے پدا بلوچستان ہسٹری توکا ہموانا نا۔ اے بلوچستان ءَ ادا اے انگریزاں پدا کہ چارتا، اے بلوچ پہ جنگ و جدال و کشت کون سرا نہ باں، اشاں مختلفیں ارباں، مختلفیں وسیلہ استعمال کتا۔ اشاں پدا ذگری و مسلمان مسئلہ توکا آورتا، بلوچ و براہوئی تو مسئلہ توکا آورتا۔ اے بلائیں دگہ لمبا چوڑا ہسٹری، اگر تو اشیا بہ پٹے بچارے، گڑا سجیں روچ شپ بنا۔ اشاں پدا من لارڈ برٹن بوتا، کے بوتا، اشاں پدا چون کتا، اشاں پدا اے بلوچ ٹو بلوچ گوما میڑینے کوشش کتا۔ اشاں فسادی پھیلائینتا، اے بلوچانا کمزور کنگے واسطہ، بلوچانا، اے و شما بلکہ دیستا شما، و گوش داشتا، اے بلائیں لمبا چوڑا، اے پرنگی اے ٹیما اتکگا، ادا اشاں تیجگ نک کتا۔ اے ایریا پدا اے سرحد کتگا، اے سرحد کتگا، اے ایریا اشانیگے، اے ایریا اشانیگے، اے ہمے سبب ہر بانگ بوتگا۔ چو تو بلوچ ہسٹری ءَ بچارے، اے پورے عربستان، اے عدن و یمن و اے سجیں سلالہ و پلانا وغیرہ، اے درو بلوچی بوتگا، اے ایریا تو بلوچ، عراق ءِ نیما تا بگر تا اے سجا تو ہسٹری ءَ وانا کن، بلوچ ءِ گاؤ۔ کردانی و عربانی چی ہست؟ عربانی ہستاں۔ بلے آ گوشاں اے ڈاکٹر نصیر ءَ کہ نوکی ہسٹری شروع کتا، من نہ شما چارتا نہ چارتا، اے بلے آ ہسٹری ءَ چو کم کی تو رد کن، کم سر چیر بی۔ سر چیر کنتے۔ ما چارگا آنے، چاران آنے، اے کتاب شکل میں ایک دستی ہم نہ، اے پر دگہ وڑی پیشی کنگا آنے۔ مطلب آ تو رام بوتا و انگریز بوتا، یا دگری انگا ہندوانی انگا دگری، انگریزانی انگا دگری، اے ڈاکٹر نوار کجا رو سر بی چی مان بیتے نا۔ نو ای سلسلہ، نو وقت چپ چپ پنودی آبادی بھی ختم، پنودی وتی ساخت بھی ختم، یک حسابی ابو امر جسٹ نام پش کپتا۔ بلے پنودی مردم ضرور، ضرور رواں، وقت بدل بیاں بھی نا، یکے حساب نہ اوشتی نا۔ یک ٹیم بھی بوتا، پنودی ختم، ہچ نہ بوتا مردم۔ ہچ نہ بوتا۔ ہچ نہ بوتا۔ پدا مردم بالکل ختم بوتا۔ ہچ نہ بوتا۔ مردم درو مائگریٹ بوت شتگاں، انڈیا، انڈیا۔ دعوا گپتگاں۔ واجہ اکثر گپ نہ کلات میں مردم انڈیا اندے۔ گواری گلے تگا۔ چچو چچو سالا، بچا، ہمیں یونائیٹڈ کنگڈم ایلچی کے دات کا، آئی ءَ گوشتی تو برو مکران ءَ بچا بارے ادا موسم چنچونے، ادا حالات چنچونا، ادا نندگ بین نبی۔ گڑا ایلچی کہ اتکا ادا، اے گوشتا واجہ، ای و انچیں جاگہ ای کہ ادا اگاں ہور نبی گڑا 7 سال تا 14 سال مسلسل ہور نبی۔ اگاں ہور بی، گڑا توپانی بی۔ ہچی نیلی، نہ بند کلی، نہ بست کلی، ہچی نیلی۔ او سردیا، اے انچیں سردی کہ اے انسان را دوا نہ مریض کن، پتہ گرکی کنتی انتنتی۔ اگاں گرم بی، وہ 53 تک لیب کن۔ ادا کہ انسان کو زندگی جلدی میں میرے۔ گڑا گوشتی سوچی، یار دے ای ریجن، ای ریجن گڑا ہچ نہ بی۔ گوشتی ادا ہچ نہ بی، بغیر مچا ہچ نہ بی۔ انچیں سختیں موسم ہے، انچیں سختیں حالت۔ واقعی ما جستے کہ دنیا ءِ آدی خطاں چی مئے کرا ہور کمتر بی۔ ہور سک کم بی مئے کرا، سک باز کم بی ہور۔ نو ہمیں سلسلہ۔ شروع کا۔ شعر، واجہ یک حسابے تو بچارے اگر ای شعر یک دل درد دی۔ یعنی یا دل درد دی، یعنی یک قسمی یہ مائے آبادی چونے خوشحالیں، چونے سجتگیں، چونے سورتگیں بازاری کہ مئے پکنک، مئے پارٹی، مئے تار، مئے تاب وغیرہ درو کجام پر سسٹمیٹک بوتگا مئے سر بوتے۔ مرچی وہدا انچوش را آورتا کہ اودا تو ترگا رہے، تی دل گوشی بگری۔ پرچا جاگہ ویران ہے۔ ما بچپن ہمودا گوازینتا، تی لڑکپن ہمودا گوازینتا، ای اسکول ہم شتگیں، ترتگیں، اتکگیں، ماچ، ڈگار، زمین، سر بوتے۔ انی مارے اودا تو گوشے ای ویرانیں کنڈراتی جنگلاتی تر لگی نا۔ نو شعر چو اے ڈولائیں کہ اشی پنوا اور نگوارا مرتگنتی درچک و دار۔ ہشک و ویران و کڑوسکاں پنوئے زنڈیں ڈگار۔ آزری کوش نکشنی موسمیں تبد و لیوار۔ شومتگاں حکاں گوشے مئے سبز و ڈولداریں کشار۔ جاہ و بنجاہ پیرکی مئے مچ و آبادیں دہار۔ بیٹک و مہمان کجت مئے گاڑی و موٹل سوار۔ نے پلینگک بزگلانی میش و ٹلو ءِ توار۔ لیب و گوازی مئے شپانی مرگ و ماہیگ ءِ شکار۔ وڈک و زردان و دبن جلگہ ءِ وشیں ندار۔ دمک و دیول اوٹ ءُ گوچل ڈلیگ ءِ ماش و گوہار۔ ای کہ زمین ءِ نام ہم گرگا، ای مئے زمین نہ مئے ڈگار۔ زبردست، اودا زبردست۔ ما ادا ای کشت و کشاری کتا۔ زبردست۔ اچھا، ریک وہ بیلوٹ و شملی ریگتی ہے مرغے شکار، انگا ریگتی مرغے شکار واسطہ مشہور ہیں۔ ہاں، صحیح۔ ریک وہ بیلوٹ و شملی ریگتی ہے مرغے شکار، ککڑو اوشاپ و بیلا کہیرگے سبزیں کشار۔ دور گوستن شادہانی بوتگیں جنگی شکار۔ یعنی آ دور گوست، نوں یہ بلائیں جنگی جدالے شروع بو۔ صحیح۔ پنوے زیداں چکراں گرک و ہونواریں مزار، دپ جناناں لوگ پہ لوگا رستراں گوش ڈنڈوار، بلبلاں پریات و زاریں پرسی انتے کوہ سار، دل پٹاں روبا و تولگ ہر گورا بمبے توار۔ جستگاں تلانی کرگوشک مرگ و ماہیگ مور و مار، کسہ ای کاراں و نوکیں شریا گوشاں بدار۔ صحیح۔ مرتگاں پیشیگیں مردم نیستنیں نام و توار، وش اتاں بیلانی دیوان مجلس و گپ و گدار، لیڑہ و کائیگر ہزاری مہریگ و پلیں سوار، بزگل و مادگ گچینی میش و ڈاچی وش مہار، شیر دل و شاہی تبیں مرد بوتگاں آکاں ہوار۔ مرتگ جاہ محمد ملنگی نیستنی بانگ توار، آ کجیں دہکاں ابابر مرکباں شاہی سوار، ہیبتاں دادل امیریں بوتگاں قبرے میار، رحمت و عثمان و محمود آ عمر میں استکار۔ میوکو محمد و عبدالرحیم آ سلیمان بور سوار، حاجی رحمت میا آشم آ حسین میں آ حسن میں بزگار، بیچارہ پیر ناپسند ہاں۔ آ حسن میں بزگار۔ محمد رحیم سولیں منیر جان رپتگاں دوریں دیار، باقی و پلیں مسعود میں کرتگاں مرگا دچار، عبدی و استا حمید میں بیتگاں مرگے شکار، دل مراد حاجی کریم بشک آ مجیب جان کار سوار، حمزہ و لال بشک و اقبال شیر دلیں کوہی مزار، پر گدیں صدام و صابر ملمڑیں شیریں میار، آ عمر عثمان و بشام ملا احمد نامدار۔ منشی موسی آ سید میں واجہ آدم زانتکار، کج کجا بوتنت و رپتاں اے پنوے شیریں مزار۔ زبردست، مردم زبردست۔ واجہ اے درو میں پیریں مردم اتاں، اے مردم درو مرتاں۔ صحیح۔ چما چی جدا کس بوتاں۔ جدا بوتاں۔ چمنی ارسان شنزن چو موسمی بش و بہار، یاد کاینت منارا آ مرتگیں آ دوست و بیل و یار۔ صحیح، زبردست۔ منظراں روچاں آماہاں یا نصیب بیاہاں دوبار، سبز اتاں وڈ و ڈگار میں وش اتیں سیل و ندار، ماش و پرماش میں لدانی سبز و ڈولداریں کشار، سینسگ و گورداگ و چاہیگ آ کپوتانی توار، شاتل و جنگ و بڑیل و ربڑ و تلک شکار۔ میں وقت ربڑ و تلک شکار بوتا جی، آ ٹائم با۔ سودگ و کوسیچ و کنزگ جنترے وشیں توار، بگ و گورم، ہر و ڈاچی میہڑے دنزے ندار، آپ کشگ گلگلانی ڈول و شیمازے شہار، شیر منتگ اینزکانی سنگہ و گبے توار۔ سو سرا کہ ایشان شیر منتتا گڑا سنگہ و گبے توار بوتا۔ ہاں، اے زمانگ ءَ دگہ وڑیں توار۔ جی ہاں۔ نود و ساچان جمبرانی کلگ و پریں ڈگار، ناو پژو دوگ و مستگ آ بلوچانی دوار، ہور گوار ءَ کنڈی نوکاپ ترونگل و ترمپے توار، آلکو آئشک و شمس و سبزیں وڈانی بہار، گوار چو دام و آ ششیم و سیسگ و کٹوے شکار۔ کٹو مرچی و کس نہ کجا انت؟ ہاں۔ سمجھو۔ کٹوے شکار، زہم و اسپر مل مڑانی، سرسریں تیر و قطار۔ کارچ و کاٹار زم جنانی، آسک و گڈانی شکار، سور و کورگ چاپ و نازینک، شاد اتنت مات و گہار، وش اتنت سورے ندارگ، ڈکر و ڈھلے توار۔ آ ٹائما ڈکر و ڈھلے توار۔ توار بوتا جی، ہاں۔ وش اتنت دورے کسانی نوں بلے نیاہاں دوبار، ناشریں پیری کیا گو تو بکن مارا دچار، آ جوانی مے کجا شت بوتیں ما چماں تہار۔ پنجگ و باسکاں یلو کو بوتیں ما تحت میار۔ کیت روت براتاں نہ اوشتی کوڑیں دہر و دیار۔ رو جوانی کیت پیری کنترا رسوا و خوار۔ نوں جنے پنچاں پہ دیما تو کنے پریات و زار۔ وہد گوستن شادہانی بوتگے لٹے میار۔ پد مردمان لٹے میار بی۔ کب ترا ہرو تواریں تو وتی گوشاں بدار۔ ملکموت پادا گران انت الما کنتیں دچار۔ تو نوے دنیا ءِ ڈیکی اچ دل ءَ شکا میار۔ مرتگاں اولیاء و انبیاء آ نبی ءِ چار یار۔ آ عمر، عثمان و صدیق، آ علی ءِ نامدار۔ آ یزید، نمرود و سلطان بوت کافر بے شمار۔ آ کجنت اللہ ءِ پیغمبر 1,24,000۔ صحیح۔ ہر کسا چار بڑ کننتیں، ہر کسا چار بڑ کننتیں، قوم و دوست و بیل و یار۔ زوت برنتی انچی جاہے قبرے کہ تنک و تہار۔ من دلا تنگ انت و بژن انت مات و پت برات و گہار۔ نوں مڑاں مال ءِ سرا تئی چک و زامات و نشار۔ ایش انت دنیا مرد ناداں، پچ بکن چماں بچار۔ بس بکن دشتی وتی تو عاقلیں گالاں بدار۔ پس کو شراں نہ سبزی صاف و ڈولداریں کشار۔ سنگتے دارے و بیہ بنیادے بچار۔ اللہ سر۔ اللہ۔ سر، منت وار سر، واہ، واہ، زبردست، زبردست۔ شعر شمارا چون لگی؟ زبردست سر۔ اچھا، گلیں راج، شما چو کہ سرپد بوت کہ واجہ ہمے پنودی ہسٹری ءِ بارہ، تاریخ ءِ بارہ ہستیں گپ جا۔ اے کہ نالج مارا شمارا دات، اے نالج یعنی مئے دیما سری نہ گوستگ اتاں اور شمئے دیما بھی نہ گوستگاں۔ اچھا، واجہ گوں ما گند و نند شمارا چون لگی، الم وتی کمنٹس ءَ بیتے، شما وتی کلدریا، وتی کش و کریں مردمانی کلدریا بکنے، شما اللہ ءِ میار باہوٹ۔